ياپونىيە ۋاقتى 29-ئۆكتەبىر كەچقۇرۇن توكيودىكى مېتروپولىتېن مېھمانخانىسىدا خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى دۇنيا پارلامېنتلار كېڭىشى يىغىنىنىڭ ئېچىلىش مۇراسىمى رەسمىي باشلاندى. يىغىندا ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈۋاتقان ياپونىيە ۋە باشقا دۆلەتلەردىن كەلگەن سىياسىيونلار، ئاكادېمىكلار ۋە ژۇرنالىستلار دوستلۇقنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرۇش ۋە ئۇيغۇر خەلقى دۇچ كەلگەن گېنوسايدنى تۈگىتىش ئۈچۈن ئورتاق تىرىشىش ھەققىدە پىكىر ئالماشتۇرىدۇ. 10-ئاينىڭ 30-كۈنى ۋە 31-كۈنلىرى ئۆتكۈزۈلگەن مۇنبەرگە 30 نەچچە دۆلەتتىن كەلگەن پارلامېنت ئەزاسىنى ئۆز ئىچىگە ئالغان تەخمىنەن 150 كىشىنىڭ قاتنىشىدىغانلىقى مۆلچەرلەنمەكتە. بۇ يىغىن خىتايغا قارشى خەلقئارا پارلامېنتلار ئىتتىپاقى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قاتارلىق تەشكىلاتلارنىڭ ھەمكارلىقىدا ئۇيۇشتۇرۇلغان. شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئوتتۇرا شەرق ۋە ئافرىقا ئەللىرىنى ئالداپ كېلىۋاتقان ۋە بۇ جەھەتتە بەلگىلىك نەتىجە قازاندۇق دەپ قاراۋاتقان خىتاي ھۆكۈمىتى نۆۋەتتە غەرب ئەللىرىنى قىلتاققا دەسسىتىش ھەرىكىتىگە ئۆتكەن بولۇپ، شۋېتسارىيەدىكى خىتايغا يېقىن شەخسلەرنى شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلدۇرغان. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى 16-ئۆكتەبىردىن 20-ئۆكتەبىرگىچە شۋېتسارىيەدىكى خىتايپەرەسلەرنى تەكلىپ قىلىپ، شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلدۇرغان بولۇپ، ئۈرۈمچى شەھىرى، قەشقەر شەھىرى، سانجى خۇيزۇ ئاپتونوم ئوبلاستى قاتارلىق رايونلاردا 5 كۈن ئېكسكۇرسىيە قىلدۇرغان. زىيارەتچىلەر خىتاينىڭ كۆز بويامچىلىقى ئۈچۈن تەييارلىغان ئورۇنلارنى كۆرگەندىن كېيىن، خىتاينىڭ كۈتكىنى بويىچە، مەن شىنجاڭنىڭ جەلپكارلىققا تولغان جاي ئىكەنلىكىنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم، دېگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا ئامېرىكىدىكى سانائەت ۋە سودا چەمبىرىكى ۋەكىللىرى بىلەن كۆرۈشكەن. ۋاڭ يى ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى كومىتېتى ئۇيۇشتۇرغان ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا قىلغان سۆزىدە ئۆزىنىڭ ئامېرىكا زىيارىتى توغرىسىدا توختالغان بولۇپ، خىتاينىڭ ئامېرىكا بىلەن بىرلىكتە ئىككى دۆلەت مۇناسىۋىتىدىكى ئاكتىپ قارالمىلارنى كۈچەيتىپ، مەۋجۇت توسالغۇلارنى تۈگىتىدىغانلىقىنى ھەمدە ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ سان فرانسىسكودىكى ئۇچرىشىشنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ئورتاق تىرىشچانلىققا تەييار ئىكەنلىكىنى تەكىتلىگەن. 3 ھەپتىدىن بۇيان ئىسرائىلىيەنىڭ قاتتىق ھۇجۇمىغا ئۇچرىغان غەززە رايونىدا ھازىرغىچە 200 مىڭدىن ئارتۇق ئۆي تالاپەتكە ئۇچرىغان بولۇپ، 32 مىڭ ئۆي پۈتۈنلەي ۋەيران بولغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 7-ئۆكتەبىردىن باشلاپ ئىسرائىلىيەنىڭ ھۇجۇمىدا غەززە رايونىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يېقىن شەرقتىكى پەلەستىن مۇساپىرلىرىغا ياردەم بېرىش خىزمەت ئورگىنىنىڭ 59 خىزمەتچىسىنىڭ قازا قىلغانلىقىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، خاماسنىڭ قوراللىق قانىتى ئىززەتتىن ئەل قاسىم برىگادىسى قامال قىلىنغان غەززە رايونىنىڭ غەربىي شىمالىغا كىرگەن بىر قىسىم ئىسرائىلىيە ھەربىي ماشىنىلىرىنى نىشانلىغانلىقىنى ئېلان قىلدى. تۈركىيە جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 100 يىللىقى مۇناسىۋىتى بىلەن TGS ئانادولۇ قاتارلىق تۈركىيە قوراللىق قىسىملىرىغا تەۋە 100 پاراخوت ئىستانبۇل بوغۇزىدىن ئۆتتى. شۇنىڭ بىلەن بىرگە، تۈركىيە ھاۋا ئارمىيەسىنىڭ ئايروپىلانلىرى جۇمھۇرىيەت بايرىمى مۇناسىۋىتى بىلەن ئىستانبۇل ئاسمىنىدا نومۇر كۆرسەتتى. مىليونلىغان كىشى بۇ ھەيۋەتلىك كۆرۈنۈشلەرنى نەق مەيداندا ۋە بىۋاسىتە تاراتقۇلاردا زىيارەت قىلدى. ئىسرائىلىيە باش مىنىستىرى بېنيامىن نېتانياخۇ خاماسنىڭ 7-ئۆكتەبىر غەززە رايونىدىن ئىسرائىلىيەگە قىلغان ھۇجۇمى سەۋەبلىك ئىسرائىلىيە ئارمىيەسى ۋە ئىچكى ئاخبارات ئورگىنى شىنبېتنى ئەيىبلىگەن يازمىسىنى ئۆچۈردى. ئىسرائىلىيە باش مىنىستىرى تۈنۈگۈن كەچتە ئۆزىنىڭ ئىجتىمائىي ئالاقە ھېسابىدا قىلغان ۋە بىر ئازدىن كېيىن ئۆچۈرۈۋەتكەن سۆزى ئۈچۈن مەن خاتالىق ئۆتكۈزدۈم، دېدى. يەنە بىر تەرەپتىن، يۈزلىگەن ئىسرائىلىيەلىك پايتەختنىڭ مەركىزىدىكى كاپلان كوچىسىغا يىغىلىپ، باش مىنىستىر بېنيامىن نېتانياخۇ ۋە ئۇنىڭ ھۆكۈمىتىگە ئىنكاس قايتۇردى ۋە نېتانياخۇغا بېغىشلانغان «گۇناھكار» دېگەن سۆزلەر بىلەن شام ياندۇردى.